دروت و درہبات شرپمندیں چار و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ء وش و دراہ سلامت بات ئے، امروز ء بہار ء بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، شما اگاں اولی رند ء مئے چینل ء تہا بار زورگ ء ئے، ما شمارا وتی چینل ء تہا وش اتک گوشیں۔ شرپمنداں، من دیما کتاب انت مکران ء بلوچانی سانگ و آروس ء رسم و رواج۔ مرچی اے کتاب ء سیمی بہر انت کہ ما گوں شما ہم دیوان و ہم مجلس انت۔ اے کتاب ء نبشتہ کار انت امان اللہ بلوچ گچکی۔ اے کتاب ء شنگکار انت بلوچی اکیڈمی کوئٹہ و اے کتاب 2020 ء چاپ و شنگ بوتگ۔ گوستگیں دو بہرانی تہا ما اے کتاب ء شمئے پجار ء کنائینیں، کتاب ء شمئے کرا۔ و ایشی ء ابید کتاب ء ہما کہ سرحال ء نبشتہ کنت، ہما کہ سور و آروس، سانگ و آروس ء گوں ما ہمگرنچ انت، آ شمئے دیما وانان ء پیداک انت۔ مرچی کتاب ء سیمی بہر انت۔ بلے ما گوں شما دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ء الما سبسکرائب بکن ئے و ایشی ء وتی دوست و سنگتاں شنگ و تالان بکن ئے۔ گڑا بیا رویں کتاب ء نیمگا۔ و اے کتاب ء دومی در انت۔ و دومی در ء بندات ء کستیں بنگپ انت سانگ بندی و آروس ء وڑ و ڈول۔ و ایشی ء کستیں انگریزی ء ہم امان اللہ گچکی ء نام داتگ، Kinds of Engagement and Marriage۔ زندگیں راجانی لہتے دود و ربیدگ و رہبند بنت کہ آ چہ ہمے دود و ربیدگاں وتی زند و زندمانی ء تکانی گیش و گیواری ء کننت۔ سور و آروس ء درگت ء ہوں ہمک راج ء لہتے دود بنت کہ آ ہمے دوداں پہازان کنت و دیما روان بنت۔ ہمے پیما پہ سور و آروس ء بلوچانی وتی جتاہیں دود و ربیدگ است انت۔ اے ہبر منگی انت کہ بلوچ راجدپتر ء تہا آروس ء بازیں تہر و دروشم گندگا کاینت۔ بلے ادا مکران ء بلوچانی سانگ و آروس ء رسم و رواج بیان بوتگ۔ پمیشا کلیں بلوچ راج ء آروسی رسم و رواجانی سرا پٹ و پول کنگ نہ بیت، چیا کہ دگنیا ء تہا نشتگیں بلوچانی آروسی دود و ربیدگانی تہا مزنیں بدلی اتکگ۔ بازیں ہند و دمگاں نشتگیں بلوچاں گیشتر دری دود و ربیدگ زرتگ انت و وتی کوہنیں آروسی راہ و رہبند یلہ داتگ انت۔ اوگانستان، ایران، ہندوستان، روس، سعودی عرب، مشکت، دبئی، بحرین، قطر، کویت، دگنیا ء ایندگہ دمگاں جاہمنندیں بلوچاں ہمودے نشتگیں راجانی دود و ربیدگ زرتگ انت۔ پمیشکا ماں بازیں جاہاں آروسی دوداں جتا جتاہیں رنگ و دروشم ء گندگا ایں۔ مکران ء بلوچانی سانگ و آروس ء رسم و رواج گیشتر یک انت۔ بلے کجام جاہے ء کہ کسانیں تپاوتے است، الم ء ہما ہند ء نام پدر کنگ و گرگ بیت۔ مکران ء تہا سانگ و آروس ء وڑ و پیم چش انت۔ کولی، پڈی، لاپی یا سانگ بندی۔ سانگ بندی ء اے تہر مارا دو بہرانی تہا گندگا کئیت۔ اولی کولی و دومی پڈی یا لافی سانگ بندی گوشگ۔ کولی سانگ بندی بلوچ راج ء باز نامداریں سانگ بندی یے کہ گیشتر وت ماں وتا برات و گوارانی یا سکیں دوست و سنگتانی میانجی ء کنگ بیت۔ یک چکے ودی نہ بوتگ و مات ء لاپا انت۔ آئی سانگ گوں اے کول ء کنگ بیت کہ اگاں ودی بوؤکیں چک بچے بوت، گڑا دومی ء جنک ء دشتار بیت و ہمے پیما اگاں جنکے بوت، گڑا آ دومی ء بچ ء دشتار بیت۔ بزاں چہ آئی ءِ ودی بوگ ءَ پیسر ہمے کول کنگ بیت۔ اے پیمیں رشتہانی تہا بچک چہ جنک ءَ مستر یا کستر اوں بوت کنت۔ بلے چوش کہ مہر ءِ زبان ءَ کول کنگ بوتگ، پمیشکا سانگبندی الم ءَ کنگ بیت۔ اے پیمیں سانگبندی ءِ مول ءُ مراد یک کہولے ءِ بنکی ہمگرنچی ءِ مہکم کنگ ءُ مہر ءُ دوستی ءِ گیش کنگ انت۔ کولی سانگبندی مکران ءَ ابید بلوچستان ءِ ایندگہ دمگاں ہوں کنگ بیت۔ پڈی یا لاپی سانگبندی یکیں تہر ءِ دو نام انت۔ بروہی بلوچ پڈی ءُ مری بلوچ لافی گوشنت۔ اے تہر مکران ءِ جاہمنندیں بلوچانی نہ انت۔ پڈی سانگبندی بروہی بلوچانی رسمے کہ آ چہ کرنے ءَ گیش پنجگور ءَ نشتگ انت۔ ہمے پیما لافی سانگبندی ہوں مری بلوچانی باز کوہن ءُ قدیمیں ءُ نامداریں رسمے۔ مری بلوچ مکران ءِ دمگ پنجگور ءُ کیچ ءَ جاہمنند انت، پمیشکا آہانی سانگبندی ءِ اے تہر ءِ بابت ءَ نبشتہ کنگ ءُ سرپدی دیگ المی انت۔ سانگبندی ءِ اے تہر 100 درسد بست انت، بزاں شرط ءِ بنیاد ءَ وت مہ وت ءَ کنگ بیت۔ اے یک بڈے کہ چہ ناکو بزاں جنک ءِ پت ءِ نیمگ ءَ بچک ءِ سرا ہما وہد ءَ ایر کنگ بیت کہ سانگ لوٹیں بچک ءَ را پہ بدلی ءِ دئیگ ءَ لائکیں گوار مہ بیت یا چہ کم دستی ءَ آروس ءِ مال ءُ ہرچ ءُ درچاں دات مہ کنت۔ گڑا لاپی ئیں چک ءِ دئیگ آئی ءِ سرا المی بیت کہ آ وتی اولی ودی بوتگیں جنکیں چک ءَ وتی جن ءِ پت ءَ بدنت۔ اگاں اولی چک بچکے بوت، گڑا دومی یا سیمی یا کجام وہد ءَ کہ جنکیں چکے ودی بوت، آ المی ءَ وتی ناکو ءَ بدنت۔ اگاں سالوک کم دست ءُ نیزگار انت، گڑا آئی سرا ہوں چہ ناکو ءِ نیمگ ءَ یک تاں پنچ لاپی یا پڈی ئیں چک گوں آئی وشی ءُ رضا ءَ بندگ بیت۔ چہ اے کول ءَ پد سانگبندی کنگ بیت۔ ہمے پیما سانگ لوٹیں بچک وتی لائکیں گوارے پہ بدلی ءَ وتی وسک بزاں ہما جنک ءِ برات ءَ را بدنت یا وتی سرا بستگیں مالاں ادا بکنت۔ گڑا آئی ءِ سرا پڈی یا لاپی دئیگ ءِ ذمہ واری نہ بیت۔ لاپی ئیں جنک چک چہ ودی بوگ ءَ تاں 40 روچ ءَ پت ءِ ذمہ واری ءَ بیت۔ اگاں اے روچانی تہا بیران بوت، گڑا جنک ءِ پت وتی ناکو بزاں جن ءِ پت ءِ وامدار بیت۔ اگاں چہ 40 روچ ءَ پد بیران بوت، گڑا چہ ناکو ءَ شتگ ءُ بچک ءِ ذمہ واری ہلاس بوت۔ بزاں ہمے چک 40 روچ ءَ پد وتی پیرک ءِ بیت۔ سانگ لوٹی ءِ وہد ءَ اگاں بچک ءِ گوار کسان انت، گڑا آ وتی گوار ءَ وتی وسرک ءِ نام ءَ بکنت ءُ یک لاپی ئیں چکے ءِ دئیگ ءِ کول ءَ بدنت۔ نوں سانگبندی بیت، چیا کہ آئی ءِ لوٹتگیں جنک ءِ ہمسنگ کنگ المی انت۔ پڈی یا لافی ئیں جنک وہدے مزن ءُ لائک بیت، گڑا جنک ءِ مات ءُ پت آئرا آئی ءِ پیرک ءِ دست ءَ دئینت۔ آئی سانگ ءُ آروس ءِ ذمہ واری پیرک ءِ بیت۔ چاگرد ءِ تہا اے پیمیں سانگبندی ءِ مول ءُ مراد بنی آدم ءِ رشتہانی مہکمی ءُ یک لوگے ءِ تہا جنکیں چک ءِ جاہ ءِ بروبر کنگ انت، چیا کہ جنک ءِ مہر پہ پت ءُ مات ءَ ابدمان انت۔ کسانسالی ءُ نامگپتی ءِ سانگ۔ کسانسالی ءُ نامگپتی ءِ سانگ ءِ باروا امان اللہ بلوچ گچکی نبشتہ کنت کہ مکران ءِ تہا کسانسالی یا نامگپتی ءِ سانگ بندی ءِ روایت باز کوہن ءُ قدیم انت۔ سانگ بندی ءِ اے تہر کولی سانگبندی ءِ پیما انت، بلے ایشی ءِ مزنیں تپاوت اش انت کہ اے سانگبندی چک ءِ ودی بوگ ءَ رند 100 درسد وت موتا کنگ بیت۔ چک کسان ءُ ناسرپد انت کہ آئرا دومی ءِ نام ءَ کنگ بیت۔ اے پیمیں سانگبندی لوگ ءِ یا کہول ءِ مزنیں مردمانی مہر ءُ دوستی ءُ وت مہ وتی رشتہانی مہکمی ءُ رکینگ ءِ ہاترا کنگ بنت۔ بلوچ چاگرد ءِ تہا جنکیں چک سانگ ءِ بابت ءَ وتی مات ءُ پت ءِ داتگیں زبان ءِ پہریزوک انت۔ پمیشکا اے پیمیں سانگبندی ءِ تہا جنک وھدے مزن ءُ لائق بیت، گڑا آ وتی دوستی ءُ نادوستی ءَ ابید وتی مات ءُ پت ءِ عزت ءُ شرپ ءِ ہیال ءَ کنت ءُ پہ آروس ءَ اناں نہ کنت۔ سانگبندی ءِ تہا جنک وھدے مزن ءُ لائق بیت، گڑا آ وتی دوستی ءُ نادوستی ءَ ابید وتی مات ءُ پت ءِ عزت ءُ شرپ ءِ ہیال ءَ کنت ءُ پہ آروس ءَ اناں نہ کنت۔ زانت ءُ زانش ءُ نوکیں دور ءِ ٹیکنالوجی ءِ سوب ءَ ٹہل ءُ داب چہ کچ ءَ گیش بوتگ انت ءُ مروچاں اے پیمیں سانگبندیانی سرا مزنیں ایرادگیری بوگ ءَ انت۔ چیا کہ اے پیمیں سانگبندی گیشتر نادوستی ءِ آماچ بنت۔ چاگرد ءِ تہا 90 درسد ایشی ءِ نیمگ ءَ ہاسیں دلگوش دیگ بوگ ءَ نہ انت۔ اے سانگبندی ءِ ناکامی ءِ مستریں سوب ہمیش انت کہ وہدے چک مزن ءُ لائق بنت، گڑا بچک وتی دوستی ءُ نادوستی ءَ درشان کنت۔ گیشتر بچک چہ اے پیمیں سانگبندیاں بج انت ءُ وتی دل ءِ پیمیں جاہاں آروس کن انت۔ ترند ءُ زوراکیں پتانی چک درانڈیھ بنت یا وتکشی کن انت۔ بازیں جاہاں چہ بچکانی بجگ ءِ سوب ءَ دوئیں کہولانی میانجی ءَ مزنیں دلرنجی ءُ ناوشی بنا بوتگ انت۔ بازیں لوگاں برات ءُ گوہارانی میانجی ءَ وت مہ وتا برات سندی بوتگ۔ اے سانگبندی ءِ دومی بہر کسان سالی ءِ سانگ انت۔ اے رسم مکران ءِ جاہمنندیں بلوچانی تہا کم انت، بلے اگاں کسے ءِ اولی چک جنک بنت، گڈی بچکے بیت یا یک بچکے چکے بیت، گڑا آ الم ءَ وتی کسان سالیں بچک ءَ آروس دنت۔ پنجگور ءُ کیچ ءِ بازیں دمگاں کم چہ کم بچک 12 ءُ جنک 10 سال ءِ عمر ءَ آروس دئیگ بوتگ انت، بلے مروچاں اے روایت باز کم انت۔ کسان سالی ءِ سانگبندی کیچ ءُ پنجگور ءَ نشتگیں مری بلوچانی زندگیں رسمے زانگ بیت۔ چک ءِ ودی بوگ ءَ 40 روچ ءَ رند چک نام گپت کنگ بیت۔ پسے کشنت ءُ ہیرات کننت، دعا ءُ پاتیا بیت ءُ چکاناں سانگ دئینت۔ ایشی بنکی سوب اش انت کہ مری بلوچ پہوال ءُ جنگجوئیں ٹکے۔ وہدے کہ آ جنگ ءُ جیڑہ ءِ آماچ بنت یا دگہ ہند ءُ دمگے ءَ لڈنت ءُ رونت یا بچک ءِ مات ءُ پت پیر ءُ کماش بنت، گڑا آہانی تما ہمیش بیت کہ وتی زند ءَ چکاں سانگ بدینت۔ چک 10 تا 12 سالی بنت، گڑا آہاناں آروس دئیگ بیت۔ وت ماں وت ءِ سانگبندی بزاں ہمزاد۔ مکران ءِ تہا 96 درسد ءِ کساس ءَ سانگبندی وت ماں وتا بزاں تروزتک ءُ ناکوزتکانی میانجی ءَ کنگ بنت۔ ایشی ءِ تہا 99 درسد ٹہینگ بزاں ارینج ءُ 1 درسد مہری سانگبندی بیت۔ اے پیمیں سانگبندیانی تہا کہول مزنیں کردے پیلو کنت۔ لوگ ءِ مزنیں مردمانی سوج ءُ سلاہ ءَ پد اے سانگبندی سازگ بنت۔ پمیشکا بلوچ چاگرد ءِ تہا ایشی ءِ مزنیں ارزشت ءُ بستارے۔ ایشی ءِ تہا بچک ءِ واہشت ءُ مارشت دلگوش کنگ نہ بنت۔ سانگبندی ءِ اے تہر مہکم ءُ کامیابیں دروشمے ءَ گندگ ءَ کئیت۔ ایشی ءِ پژدر ءَ سہن ءُ جتائی ءِ کسہ باز کم بنت۔ بازیں جاہاں وت ماں وت ءِ سانگبندی ءِ تہا دو براتانی گوں دو گواراں اوں سانگ بوتگ، ایشی ءَ را دوبندی سانگ بندی گوشنت۔ یک کہولے ءَ گوں دومی کہول ءَ سانگ بندی۔ وت ماں وت ءِ سانگ بندی ءَ رند اے پیمیں سانگ بندی گیشتر ہمساہگی ءُ شری، سنگتی یا پہ وتی جنگی کمک ءُ کہول ءِ مھکمی ءِ ہاترا گوں دومی کہول ءَ کنگ بیت۔ اے سانگ بندی گوں مزنیں جست ءُ پرس ءُ سوج ءُ سلاہ ءَ رند مزنیں روگ ءُ آہگ ءُ یکے دومی ءَ گوں نزیکی ءَ پد کنگ بیت۔ ایشی ءِ تہا آروس ءِ ہرچ ءُ درچ، لب، چہ وت ماں وت ءِ سانگ بندی ءُ آروس ءِ ہرچ ءُ درچ ءَ گیشتر کنگ بیت۔ ہڈ پروشی سانگ بندی۔ ہڈ پروشی ءِ پجار اش انت کہ کجام قبیلہ یا ٹکے ءَ باریں کجام سوبے ءَ چہ وتی قبیلہ ءُ راجی دمگ ءَ در بیت ءُ دومی راج ءِ دمگ ءَ بروت ءُ ہما ہند ءَ جاہمنند بوگ ءُ ہما قبیلہ ءِ بہر بوگ بلوٹیت۔ گڑا ہما راج ءِ مستر ءُ کماش وتی بلوچی دیوان ءِ تہا نوک آؤکیں ٹک ءَ وتی کہول ءِ بہر جوڑ بوگ ءِ واہگ ءَ درشان کنت۔ راج ءِ سروک نوکیں مردماں وش اتک کنت ءُ آہاں وتی راج ءِ باسک ءُ بہر جوڑ بوگ ءِ جار ءَ جنت۔ نوکیں مردم مرگ ءُ زند، غم ءُ وشی ءِ جنگ ءُ جیڑھانی تہا ہما راج ءِ ہمراہداری ءِ کول ءَ کننت، وتی پیسریگیں راجی نام ءَ یلہ دئینت ءُ نوکیں قبیلہ ءِ نام ءَ زورنت۔ اے دوئیں کہولانی میانجی ءَ کہ سانگ بندی یے بیت، آ ہڈ پروشی سانگ بندی گوشگ بیت۔ پنجگور ءِ میتگ وشاب، سوردو، گچک ءُ اورماڑہ ءِ مردماں ہڈ پروشی سانگ بندی کتگ۔ ایشی ءَ چہ ابید یک مزن ءُ شرزاتیں کہول ءِ مردمے گوں کسان زاتیں مردمے ءَ سانگ بندی بہ کنت، اے ہوں ہڈ پروشی سانگ بندی گوشگ بیت۔ اے پیمیں سانگ بندی گیشتر مہر ءُ دوستی ءِ بنیات ءَ کنگ بنت۔ ایشی ءِ مستریں تاوان اے بیت کہ ہما ہڈ پروشیں بچک ءِ برات ءُ گوار یا آئی کہول ءِ مردم گوں آئی چکاں سانگ بندی نہ کننت۔ مکران ءِ دمگ اورماڑہ ءَ اے پیمیں سانگ بندی ءِ دروشم باز، کیچ ءُ پنجگور ءَ کم گندگ ءَ کئیت۔ بلوچ راج ءِ گوں ایدگہ راجاں سانگ بندی۔ اے سانگ بندی ءُ آروس بلوچانی رسمے نہ بوتگ، البت مکران ءِ تہا سانگ بندی ءِ یک تہرے گوشگ بیت، چیا کہ گوستگیں وہداں مکران ءِ بلوچاں گوں درکوم بزاں اوگان، کوجا، آغا خانی، پنجابی، پٹھان، مہاجر، سندھی، نیپالی، بنگالی ءُ پارسی ءَ سانگ بندی کتگ۔ بلوچاں دری راجانی بچک زرتگ انت ءُ آہانی جنک ہوں گوں وتی بچکاں سانگ داتگ انت۔ اے پیمیں سانگ بندی ءِ مستری سوب مالی ءُ نیکراہی بوتگ انت۔ بازیں ہند ءُ دمگاں دری ملا اتکگ انت، آہاں مسیتاں نماز وانینتگ ءُ میتگ ءِ چکاناں سیپارہ ءُ قرآن ءِ وانگ ہیل داتگ۔ نیکراہی کارانی مز ءَ مردم آہاناں وتی جنک سانگ داتگ انت۔ دومی سوب ایش انت کہ مکران ءِ تہا دری سرکاری کارندہ اتکگ انت ءُ جاہمنند بوتگ انت ءُ بازیں نزور ءُ کم دستیں مردم پہ وتی جنکانی وشحالی ءُ لاپ سیری ءِ ہاترا گوں ہما مردماں سانگ بندی کتگ۔ ایشی ءَ چہ ابید مکران ءِ بیپار ءُ نیادی گیشتر دری مردمانی دستا بوتگ۔ پڈی ءُ دکان ہماہانی بوتگ انت۔ ادا ہم مہلوک ءَ وتی زند بودی نگیگیں جاورانی سوب ءَ ہما ازگار ءُ سیریں مردماناں وتی جنک سانگ داتگ انت۔ یک نیمگے اے پیمیں سانگ بندیانی مول ءُ مراد جنکانی وشحالی ءُ سوبناکی بوتگ، تہ دومی نیمگا بلوچاناں وتی شان ءُ شرپ ءِ برز کنگ ءِ ہاترا مزن مزنیں سرکاری ءُ سیریں مردماں گوں سانگ بندی کتگ۔ بزاں غریب و نیزگاراں پہ نانا و امیر و ازگاراں پہ ناما گوں دری مردماں سانگ کتگ۔ مکران ءِ بلوچانی راجدپتر ءِ تہا گیشتر دری راجانی مردیناں گوں بلوچانی جنکاں سانگ کتگ، بلے مروچاں بلوچ دری راجانی جنکاں زورگا انت۔ البت تیابدپی ہند اورماڑہ مردمانی گوں دری راجاں سانگ بندی گوں جوانیں دروشمیا گندگا کئیت۔ ایشی بنکی سوب اودئے جاہمنندیں دری مردمانی بازی و ہندی مردمانی نزوری و کمدستی زانگ بیت۔ مکران ءِ کوہ، کوچگ و دشت و گیاباناں نندوکیں مردم گوں دری مردماں سانگبندی نہ کننت۔ کلگی تب و لیکہ ءِ مردم اے پیمیں سانگبندیاں پہ وتا عیب لیکنت۔ پنجگور ءِ لہتیں میتگاں دری مردماں اتکگ و سانگ کتگ، بلے ہمودا جاہمنند بوگ ءِ سوب ءَ آہانی پدریچ وتی بن و بیہ ءَ چہ مات ءِ کہول ءَ پدر کننت۔ اے ہما بن پیرکانی پدریچ انت کہ آ چہ وتی کہولاں ابید ایوکا مکران ءَ اتکگ و جاہمنند بوتگ انت و سانگ و آروس اش کتگ۔ آہانی رسم و رواجانی تہا بدلی نیست۔ البت اگاں دری مردمیا وتی بلوچیں جن چہ مکران ءَ ڈن سندھ و پنجاب ءَ برتگ، گڑا آہانی دود و ربیدگ و زند ءِ گوازینگ ءِ تب و میل مٹ بوتگ انت۔ مروچاں مکران تہا اے پیمیں سانگبندی باز کم گندگا کئیت۔ چہ اے وڑیں سانگبندیاں بلوچانی زبان، پچ و پوشاک و دود و ربیدگ باز اثرمند بوتگ انت۔ باجائی آروس۔ باجائی ہما جنوزامیں زال انت کہ آئی مرد بزاں جود مرتگ و آ چہ وتی مرد ءِ براتا ابید گوں دگہ کسا آروس کت نہ کنت۔ باجائی آروس بزاں بیران بوتگیں برات ءِ جنوزامیں زال ءِ سانگ کنگ۔ اے وڑیں آروس بلوچ چاگرد ءِ بہر زانگ بنت۔ گیشتر ہما زال ءَ آروس کنگ بیت کہ آ وتی رشتہ دارے بہ بیت، آئرا چک بہ بیت، آئی جند و چک کسان بہ بنت، پہ دومی آروس ءَ رضامند بہ بیت، گڑا آئی مرد ءِ برات آئرا نکاح کنت۔ آروس ءِ ایندگہ رسم ادا کنگ نہ بنت۔ بازیں جوپا کنوکیں مردم وتی برات ءِ پد و مالانی دستا کنگ ءِ ہاترا باجائی آروس کننت۔ و لہتیں مردم چک نہ بوگ ءِ سوب ءَ گوں نشارا آروس کننت کہ برات ءِ چک آئی پیری و کماشی ءَ آئرا کمک بکننت۔ باجائی آروس ءِ تہا مارا بنی آدم ءِ حقانی پیلو کنگ و وتی مرتگیں برات ءِ لوگ و آئی ءِ چکانی آباد کنگ ءِ پنت رسیت۔ ادلی بدلی ءِ سانگ بندی و آروس۔ سانگ بندی ءِ اے دروشم بلوچانی کلیں ٹکانی تہا گندگا کئیت۔ براہوئی و مری بلوچانی تہا سانگ بندی ءِ اے تہر باز نامدار انت و گیشتر وت مہ وتا کنگ بیت۔ مکران تہا 6% ادلی بدلی ءِ سانگ بندی کنگ بیت۔ اے پیمیں سانگ بندیانی تہا یک نیمگے ءَ رشتہانی سانکل سک مہر و مہکم گندگا کاینت، تہ دومی نیمگا بنی آدم ءِ تب و میل و واہشت گٹگیر کنگ زانگ بنت۔ ادلی بدلی سانگ بندی ءِ تہا گیشتر لب نہ بیت، بلے بازیں مردم وتی منشا ءِ لب ءَ ایر کننت۔ اپوگی، دو جنی، سئے جنی، چار جنی، سانگ بندی و آروس۔ یک مردے ءِ دو جن وت مہ وتا اپوگ گوشگ بنت۔ مکران ءِ بلوچانی تہا دو جنی و سئے جنی آروس کنگ ءِ روایت بازیں جاگہاں گندگا کئیت۔ اے پیمیں آروس چہ بازیں سوبا کنگ بنت، چوشکہ یک مردے اولی جن آئی ءِ تب ءِ وڑا مہ بیت، آئرا نادوست بہ بیت، مرد ءِ ہزمت ءَ کت مہ کنت، آئی ءِ واہشت ءُ تماہاں پیلو کت مہ کنت، ناجوڑ ءُ سنٹ بہ بیت یا دگہ بازیں ہنر ءُ ہیلہاں مرد دومی، سیمی ءُ چارمی آروسا کننت۔ اگاں مردے ءَ گوں جنین چکے ءَ آروس بیت، گڑا جنک ءِ لوگ ءَ الم ءَ شادہی مراگش ءُ آروسی دود ءُ ربیدگ برجم دارگ بنت۔ بلے اگاں گوں جنوزامی ءَ آروس بیت، گڑا مرد گوں وتی لہتے نزیکیں مردمانی ہمراہی ءَ بانور ءِ لوگ ءَ روت ءُ نکاح کنت۔ آروس ءِ ہرچ ءُ درچ ءُ پرداچ ءُ زر ءِ دروشم ءَ دئیگ بنت۔ بلوچانی تب ءُ میل ءِ تہا دومی آروس یک المی ئیں کارے زانگ بیت ءُ الم ءَ دومی آروس ءِ تماہ دارنت۔ مزن عمری ءِ سانگبندی ءُ آروس۔ سانگبندی ءِ اے تہر مکران ءِ ہند کیچ ءُ پنجگور ءِ گچکی ءُ گوادر ءُ جیونی ءِ شہزادگ کہول ءِ تہا است انت کہ آ 100 درسد وت مہ وتا سانگبندی کننت ءُ وتی جنکاں دگہ کہول ءُ راجانی تہا سانگ نہ دینت۔ اگاں وتی کہول ءِ تہا ہم سریں بچک یا جنک بہ بیت، گڑا آ وتی چکاں تاں 40 سال ءِ عمر ءَ آروس نہ دینت۔ اے دوئیں کہول مروچاں وتی مٹی ءُ بروبریں کہولانی تہا سانگبندی کنگا انت۔ پنجگور ءِ سوردو ءِ میتگ ءَ کمبرانی کہول ءِ مردم 40 تاں 50 سال ءِ عمر ءَ پیسر آروس نہ کننت۔ جنوزام ءُ سروزام ءِ سانگبندی ءُ آروس۔ جنوزام ہما زالبول ءَ گوشنت کہ آئی ءِ مرد جود بیران بوتگ یا آئی ءَ سون دئیگ بوتگ انت۔ ہمے پیما سروزام ہما مرد انت کہ آئی ءِ لوگ بانک بیران بوتگ یا آئرا جن ءَ یلہ داتگ۔ مکران تہا پیشی زمانگ ءَ جنوزام ءُ سروزام ءِ آروس گوں ارزانیں نیادی ءَ کنگ بوتگ۔ اگاں مردے ءِ جن یا جنی ءِ مرد بیران بوتگ یا آہانی میانجی ءَ سہن ءُ جتائی بوتگ، تہ الم ءَ آہاں دومی آروس کتگ۔ گژن ءُ لنگڑی ہوں اے آروس ءِ مزنیں سوبے بوتگ۔ بازیں جنوزاماں وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا دومی آروس کتگ۔ جنوزام ءِ آروس ءَ ہرچ ءُ درچ نہ بوگ ءِ سوب ءَ وہدے کہ ملاہاں جنوزام پہ نندگ ءَ نہ اشتگ ءُ آہاناں نکاح اش کتگ ءُ لوگ ءَ پترتگ انت۔ جنوزام پہ دومی سانگ ءِ کنگ ءَ وتی مستر ءُ وکیل وت انت، پمیشکا دومی سانگ ءِ کنگ آئی ءِ منشا انت۔ بلوچ چاگرد ءِ تہا گوستگیں زمانگ ءَ جنوزام ءُ سروزام ءِ سانگ ءُ آروسانی مزنیں کسہ یے گندگ ءَ کیت۔ انچیں زالبول بوتگ انت کہ اولی مرد ءِ بیرانی ءَ جتائی ءَ پد دومی آروس چہ آئی ءِ بیرانی ءَ رند سیمی ءُ چارمی تاں شش مرد ءَ گوں آروس اش کتگ ءُ گڈسرا وت بیران بوتگ انت۔ ہمے پیما سروزامانی اوں مزنیں لڑے است انت کہ آہاں ہمک جن ءِ بیرانی ءَ پد دومی ءُ سیمی آروس کتگ۔ پنجگور ءِ تہا چوشیں چک است انت کہ آہانی مات ءَ چہ یک مردے ءِ بیرانی ءَ پد دومی ءُ چہ دومی ءِ بیرانی ءَ پد گوں سیمی مرد ءَ آروس کتگ۔ مروچی اوں مکران ءِ بازیں ہند ءُ دمگاں جنوزام ءُ سروزام ءِ آروس بوگ ءَ انت، بلے آروس ءِ تہر چو پیشی زمانگ ءِ پیما رواج نہ گپتگ۔ ایشی ءِ بنکی سوب ازگاری ءُ سیری چکانی آکبت ءِ پگر ءُ وشحالی یا چہ چکانی نیمگ ءَ آروس کنگ ءِ موہ نہ رسگ انت۔ اے پیمیں آروس ءِ کنگ ءِ سوب مرد ءُ جن ءِ پیری ءُ کماشی ءِ وہد ءَ یک دومی ءَ را آسراتی دئیگ ءُ ہمک روچی ئیں زند ءِ سکی ءُ سوریانی تہا کمک ءُ مدد کنگ انت۔ چیا کہ بازیں مردماناں چہ پیری ءُ نزوری ءَ نوکیں چک نہ بیت۔ تاں زندگ انت، مرد ءُ جن یک دومی ءِ باہوٹ انت۔ اگاں کسے ءَ را چہ اولی جن ءَ یا چہ مرد ءَ چک بہ بیت، بلے آ ہوں دومی آروس ءَ کنت۔ لہتے مردم گوں جنوزام ءَ ہمے ہاترا آروس کننت کہ جنوزام ءَ چہ پیسریگیں مرد ءَ مال ءُ لب گون بیت۔ بلوچ چاگرد ءِ تہا سہن گروک یا دیوکیں جنوزام ءَ گوں آروس عیبے لیکگ بیت۔ آئی ءِ سہنانی ءِ جتائی ءِ پژدر الم ءَ چارگ بیت۔ گوں سہنی ئیں زالبول ءَ کم آروس کنگ بیت۔ جنوزام ءَ گوں گیشتر سروزام یا آروسی ئیں مرد آروس کننت، بلے سروزام گیشتر گوں جنین چکاں آروس کننت۔ آئرا آروس ءِ کلیں ہرچ ءُ درچ گرگ بنت۔ بانور ءِ لوگ ءَ آروس ءِ رسم ءُ رواج، دزکی، ہنی ءُ سرگوپی ءِ رسم ادا کنگ بنت۔ سروزام گوں میتگ ءِ لہتیں سروگ ءُ کماشیں مردمانی ہمراہی ءَ بانور ءِ لوگ ءَ روت ءُ نکاح کنت۔ آئی ءِ کرا دگہ ہچ پیمیں آروسی مراگش برجم دارگ نہ بیت۔ انج، فیصلہ ءِ سان۔ انج ءِ بنکی بزانت مرگ یا ہون ءِ بدلا جنک ءِ سانگ دئیگ انت۔ اگاں یک مردمے ءِ دستا کوشے بیت و مردمے بیران بیت، گڑا بلوچی جرگہ و دیوان تہا اے فیصلہ کنگ بیت کہ ہونی وتی گوار، گوارزد، برازد، ناکوزد، تروزد یا نزیکیں رشتہ دارے ہون ءِ بہا ءِ بدلا مرتگیں مردم ءِ کہولا سانگ بدنت۔ ایشی ءِ دو سوب انت۔ اولی ہما کس کہ بیران بوتگ، اے سانگ ہمائی ءِ ہون ءِ بہا انت، و دومی ایش کہ چہ اے کوش ءِ پشتا مزنیں دلگرانی و ناتپاکی بوتگ، ہما دلگرانی ءَ پہ مہر ءَ بدل کنگ ءِ ہاترا اے سانگ بندی کنگ بیت۔ دوئیں کہولانی تہا امن و ایمنی، یکوئی و تپاکی ءِ واستہ اے سانگ بندی یک مزنیں ارزشے داریت۔ چوناہا سانگ بندی ءِ اے تہر مری و براہوئی بلوچانی قبائلی رسمے کہ آہاں چہ سندھ ءَ زرتگ، بلے مکران ءِ بازیں ہند و دمگاں چوش کہ پنجگور ءِ کوچگ گوارگ و پروم، کیچ ءِ ہند بلیدہ، زامران، دشت، بل نگوار، مند و تمپ و تیاب دپی دمگ جیونی ءَ اے پیمیں سانگ بندی کنگ بوتگ انت۔ مچی و یک روچی ئیں آروس۔ یک روچی ئیں آروس مکران ءِ تیاب دپ ءِ بلوچانی گورا برجاہ انت۔ منگیر ءِ چیرا بازیں آروسی مچ باں، بزاں یکے ءَ گیش مردمانی یکجاہ و یکپارگی ءَ سیر کنگ بیت۔ کلانی آروس ءِ رسم، ورگ و نکاح یکیں روچا بنت۔ اے دود ءِ ردا گوادر، سربندر، پسنی و اورماڑہ ءِ مردم یک روچی ئیں آروس کننت۔ ہمے ہند و دمگانی ازگار، مسقط و دری ملکاں کار و روزگار کنوکیں ہستمندیں مردم وتی چک ءِ برکا یا آئی ءِ آروس ءِ وہدا وتی میتگ ءِ نیزگار و کم دستیں مردماں گوں وتی چکانی آروس ءَ یکجاہ آروس دئینت و آہانی آروس ءِ کلیں ہرچ و درچاں وت سگ انت۔ چہ اے پیمیں دودا یک نیمگے ءَ آروس ءِ رسم سرجم بیت، دومی نیمگا بلوچانی یکجاہی و تپاکی ءَ گوں وت ماں وت ءِ کمک و مدد پدر بیت۔ مکران ءِ ایندگہ دمگاں دو برات، برات و برازتک، ناکوزتک و تروزتک یا ناکو و گوارزتک یا برازتک ءِ آروسی مراگش یکجاہ کنگ بنت، بلے بازیں سالونکانی یکجاہ آروس ءِ رسم تیاب دپی ہنداں برجاہ انت۔ مہری سانگبندی و آروس۔ مہری سانگبندی بلوچ دودانی تہا ہوار نہ انت، نہ کہ آروسی رسمے گوشگ بیت۔ البت مکران تہا سانگبندی ءِ اے تہر گیشتر چہ نوکیں دور ءِ آسراتی ءَ و وتسری ءَ رواج گپتگ و گندگ ءَ کئیت۔ ایشی ءِ تہا رنگ و دروشم، ہند و دمگ، ٹک و کہول، وتی و دری چارگ نہ بنت۔ اے سانگبندی ءِ تہا تہنا مہر دیما دارگ بیت۔ مہری سانگبندی دو پیم ءَ کنگ بیت۔ اولی ایش انت کہ اگاں یک بچکے ءَ گوں جنکے ءَ مہر و دوستی بیت، گڑا بچک ہمے ہبر ءَ وتی مات و گوار یا لوگ ءِ سروکیں مردم ءَ سر کنت کہ فلاں جنک آئرا دوست انت، آئی ءِ گپ پہ سانگبندی ءَ دیما برگ بیت۔ بچک ءِ مردم گند و نند کننت و اے بابت ءَ شور و سلاہ ءَ رند پہ وتی بچ ءِ ہاترا جنک ءِ لوگ ءَ رونت و سانگبندی لوٹنت۔ بزاں اے مہری سانگبندی دوئیں کہولانی میانجی ءَ ٹہینگ بیت۔ مہری سانگبندی ءِ دومی وڑ دو پہ دوئی آروس انت۔ اگاں بچک و جنک ءَ را گوں یک دومی ءَ عشقی کسہ و مہری داستانے است، بلے چہ کہول ءِ مردمانی ترس و بیم ءَ آ وتی کس و عزیزانی دیما اے ہبر ءَ پدر کت نہ کننت کہ آہانی سروگ و کہولانی مزنیں مردم اے سانگبندی ءَ نہ مننت و نہ وشی و دلگرانی ءَ درشان کننت۔ بازیں تگ و تاچ و تکاسری ءَ رند وہدے بچک و جنک پہ وتا ہچ وڑیں راہ نہ گندنت، گڑا چہ مکران ءَ ڈن کراچی و سندھ ءِ دمگ ءَ رونت و وتی رازداریں کسے ءِ باہوٹ بنت و ہمودا قاضی ءِ کرا نکاح کننت۔ لہتے وہد ءَ پد کہ مردمانی زہر جھل کپنت، گڑا سالونک و بانور وتی نزیکیں مردمے ءِ کرا کاینت و آئی ءِ باہوٹ بنت۔ گوں جاورانی سارتی ءَ وتی لوگاں واتر بنت، بلے مات و پت یا کہول ءِ مردم آہاں دیما نہ گیجنت۔ میتگ ءِ مردم و لس مہلوک نہ ایوکا آہاں ملامت کننت، بلکنا گوں جوانیں پیمے ءَ چہ آہاں نزیکی ہلاس، بزاں سوشل بائیکاٹ کنگ بیت۔ چہ اے نہ وشیں کار ءِ سوب ءَ اگاں کسے چہ وتی چک ءَ ایوکا دلگران بہ بیت، بلے میتگ ءِ مردمانی شگان و بے تالاں الم ءَ بچک و جنک کشگ بنت۔ چہ اے پیمیں آروس ءِ پشتا 99 درسد مردمانی بلوچی ننگ و ناموس ہما وہدا جاہ جنت کہ یک بلوچے جنک چہ وتی لوگا در بیئیت و گوں دوستدارا دگہ ہند و جاگہیا بروت۔ پنجگور، کیچ، پسنی ءِ لہتے ہلک و میتگاں اے ڈولیں سالونک و بانور مرگ ءِ آماچ بوتگ انت۔ آنی پت و برات یا کہول ءِ مردماں آناں کشتگ انت۔ اے پیمیں کوشانی پدا چہ دوئیں کہولانی نیمگا دگہ جنگ و جیڑہ کنگ نہ بیت۔ اورماڑہ، گوادر و جیونی ءَ مہری آروس ءِ لہتے کسہ اوں دیما اتکگ انت، بلے آہانی پشت ءَ کشت و کشار نہ بوتگ۔ البت گوں سالونک و بانور ءَ نہ وشی درشان کنگ الم بوتگ۔ چوناہا بلوچ چاگرد ءِ تہا یک جنکے ءَ گوں بچکے ءَ تچگ و روگ جوانیں عمل و کارے لیکگ نہ بیت۔ بزاں حیاداریں مردم اے پیمیں کار و بلوچی روایتانی ہلاپ گوشنت۔ بلے اے کار ءِ پشت ءَ بچک و جنک ءِ کشگ اسلام ءِ تہا بے دود و ناحق انت۔ حلالہ۔ حلالہ ءِ بزانت یک چیزے ءِ حلال کنگ انت۔ و حلالہ ءِ نوبت ہما وہدا کیت کہ وہدے مرد و جن ءِ میانجی ءَ جتائی سہنانی دئیگ ءِ صورت ءَ بیت و پدا آہاں چہ یکے یا دوئیں پہ وتی کتگیں کار ءَ شومان بہ بنت و مرد و جن لوگ ءَ بوگ بلوٹنت، گڑا ہما زالبول ءِ گوں دگہ مردے ءَ آروس کنگ المی انت۔ 4 ماہ و 10 روچ ءَ رند زالبول گوں دگہ مردے ءَ آروس بکنت و چیزے وہد گوں مرد ءَ بگوازینیت۔ نوکیں مرد وتی منشا ءَ زالبول ءِ سہناں بدنت، گڑا آ گوں وتی کوہنیں مرد ءَ پدا سانگ کت کنت۔ مذہبی حوالہ ءَ حلالہ یک غیر شرعی و سلیں رسمے۔ حلالہ ءِ آروس گوں ابیتکی ءَ بے ترک و توار ءَ کنگ بیت، پمیشکا ایشی ءِ تہا ایوکا نکاح بیت۔ آروس ءِ ایندگہ رسم و رواج ادا کنگ نہ بنت۔ پیشی زمانگ ءَ حلالہ کنوکانی سرا ایرادگیری و تژن و پیگور نہ بوتگ۔ چاگرد ءِ سرا مذہبی و نیکراہی مردمانی اثر نہ بوتگ انت۔ ہر کس ءَ شر و ہرابیں کار وتی دوستی و نادوستی ءِ بنیات ءَ کتگ۔ پمیشکا آ وہداں حلالہ ءِ آروس چو ایندگہ آروسی تہرانی پیم ءَ کنگ بوتگ۔ چہ سہن و جتائی ءَ رند جناں وتی کوہنیں جود، مرد و مرداں وتی کوہنیں جن پدا آروس کتگ انت۔ پنجگور و کیچ ءِ لہتے دمگاں بازیں زالاں پہ حلالہ ءِ ہاترا دومی آروس کتگ، بلے آ نوکیں مرد ءِ مہر ءِ وشیانی تہا ہمینکس دزگٹ بوتگ انت کہ پدا چہ نوکیں مرد ءَ وتی سہنانی گرگ و گوں کوہنیں مرد ءَ آروس کنگ ءِ گمان اش نہ کتگ۔ مروچی ئیں زمانگ ءَ مکران ءِ تہا جن ءِ سہن ءِ دئیگ ءِ رواج باز کم انت۔ پمیشکا پشومانی و آئی ءِ پشت ءَ حلالہ ءِ آروس ءِ روایت کم کم ءَ ہلاس بوتگ۔ ایشی ءِ پژدر زانت و زانش و وشحالی و سوبناکی، وت مہ وت ءِ سانگ بندی، آروس ءِ ہرچ و درچ و لب ءِ بازی و ملا و نیکوکاریں مردمانی سر و سوج و سرپدی دئیگ گندگ ءَ کئیت۔ شرپندہ، اش ات مئے مرچیگیں بہر کہ ما پہ شما آورت سانگ و آروس ءِ باروا کہ مکران ءَ آئی ءِ رسم و دودانی باروا۔ و اے سرشون انت شما گندگا کہ ہر جاگہ کہ کمک زرتگ، جست و پرس کتگ، واجہ امان اللہ بلوچ گچکی ءَ آئی ءَ اے سرحال داتگ ات کہ ایشی ءِ توکا اسکالر، دانشور، مذہبی سروک، نبشتہ کار، کتاب و کجام جاگہ کہ آئی ءَ جنیں آدمی ءَ جست کنگی بوتگ، کماشیں مردمے ءَ جست کنگی بوتگ، سروکیں مردمے ءَ جست کنگی بوتگ، آئی جست کتگ و پدا نبشتہ کتگ ات، آہانی نام، آہانی وہد، آہانی ساہت، آہانی جاگہ، آہانی میتگ، وہد و پاس، اے درستیں چیز کسیں نبشتہ کتگ انت۔ تو اے حساب ءَ من گوشاں کہ اے کتاب سرشون ءِ حساب ءَ، ریفرنس ءِ حوالہ ءَ یک جوانیں پٹ و پولی کتابے۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ چارمی بہر ءَ گوں پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ الم ءَ ایشی ءَ سبسکرائب بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔ History maker Balochi.